مالو استاد قدم والا آسٹریلیا جو ہے کوئی ہفتہ تھی گیا ہے میں وال ساری تھے سیٹ کرو یہ روزانہ ڈرائی کروے نام ایک واہ جی واہ ایک پاکستانی دکان ہے اچھا او میں کوڑا تیرے وال بلا بدین تو اپنی ڈرائی روز کرائی کر اچھا باویں نا جی سارا دوست انا پہ عربی جی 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 ابوظہبی جو تے زکات شکا دینی ہے اچھا دیکھا رفیق جی اور آویں نا رفیق عربی آنا پیا ابوظہبی چ اس کو زکات شکات دینی ہے تو تھی کر نا اکرام بھائی کو سارا چل دینا فٹوفٹ وہ وعلیکم السلام صاحب بھائی اکرام کیا حال ہے خیر میں رہے جی آ گیا جی اکرام بھائی گل اے سال ایک دوست آنا پیا شیخ اچھا ابوظہبی چ اچھا اس زکات دینی ہے تو ترائے کوئی حقدار بندے تو آنے ٹھیک ہے میں جڑا شیخ آنا پیا ہے ہاں اے کیڑا شیخ ہوں اے شیخ اپنا کرتم آنا پیا کرتم شیخ کرتم ٹھیک ہے جی میں کہنا تھا ترائے بندے تو جڑے حقدار نے کہنا یہ اچھے بندے آنے جنہ تے زکات تھی وی تھی جی وی صحیح زکات تھی ہونے والے بندے نے جی ہاں بالکل جی یار اچھے بندے آنے نا اپنا رفیق اور آنا او شیخ پہنچنا لئی اچھا او میاں والے چ نکلو یا کہ لا نا اچھا تو وانے اس کو پی چھٹے چوک تو ریسیو کیتیاں ٹھیک ہے ٹھیک ہے نا یا پی چھٹے تے بس تھوڑی دیر مرحبا مرحبا یا شیخ کیف حالک مرحبا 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 پاکستان مرحبا ویلکم یا شیخ سفرون کنجن گزرون اسلام آباد تو تو دو خیل تکنگنگ کنگنگ کنگنگ دو خیل کال باگ پڑنگنگ روڈ پٹون روڈ پٹون جسا تروٹون جسا تروٹون بیٹھون بیٹھون مرحبا بیٹھون مرحبا یا شیخ مرحبا پاکستان بیٹھون اور رفیق شیخ تو یہ فروٹ شروٹ آن ٹھیک ہے فروٹ گرا بھائی کدا ہے ہم صبح ورنگنگ صبح ورنگنگ یا شیخ لگا آیا تن نو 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 دو اچھا او پیچھے رکا تن گاڑی پہ پڑیں فروٹ فروٹ پرنگ تن تو اتا کالا باغم مشکور مشکور مل مشکور ہاں تو آج تو یہاں تن پاکستانی پاکستانی ایلیم نام پاکستانی اکرام نہ پتہ کر بندے آندے نے نو گڈ ایلیم نو نو ایلیم نو پاکستانی پاکستانی یس یس یا شیخ تسا زکات کٹا تن اس اس تین اسا بندے بندوبست کرا تن بندے حقدار ہن تسا چیک کرا تن پاکستانی السلام علیکم وعلیکم السلام ہارا غریب ہوں گونگوم زبان کون ہوں منی پرابلم ہوں کم نوم غریب ہوں کہ تو کام یتیم ہوں یتیم ہوں مسکین ہوں گونگ ہوں زبان کٹوں ہاں مظلومن مظلوم مظلومن یا فالوکا فلوسن درکارن علاج کرون آدا اپریشن ہوں آدا بولم گلن کروں گلن خرچوں میں بھی ہوں حقدارن حقدارن چیک کراتن کھیروں کھیروں ڈوندا نوم کھیروں فلوس لگون درم لگون موج جاتا موج جاتا موج جاتا
یا شیخ معجزتم معجزتم هذا معجزتم هذا شیخ صوم یا صوم هذا هذا پاکستانیم پاکستانیم تو کدو نکلا منج تلے سموم پولیو قطرے نہ پیتے ہون پولیو نہ پترینگین کار تھیو را گیا تن می قطرے پپونگین ہاں هذا غریبم مسکینم ترا کلو وزن تن کوئی درم لیتے ہون باچ جان بڑے ہون هذا غریبم مسکینم بماریم هذا لاہور کھڑم پریس مشین چ کھڑم وڈا کرم ہاں 50,000 درم تلا شیخم ابوظہبی تو دعا کرا تن شیخ تائیں هذا شیخم آخری غریبم هذا نوی شیطان جدید شیطان لپا تا لگن اگے آنے پیون کے پیچھے بیلا تون انسانن انسانن مخلوقن یا انسانن بال کو شیخ خسا تون بال نے پیو مارا تون چھوٹا چھوٹا بچہ شیخ خسا تون یا شیخ غریب یتیم مسکین حالات خراب ہوں تو بڑھا تو نک جنگ ماری ہے تو مہربانی اللہ فضل دعا کرو آدھا کرونا ام نہ کرونا بماری لگم بماری لگم آرو دیکھڑو یا میں کو انسانی نظر نہ دیں گی جانگلی ہوں انسان نہ دیں گی کرونا تو بعد بماری پھیلون رنگ سڑون پہلے چٹا تن شارو خانون کالو کن کالو کو کالو انجی کریں گی اس کو میں سودیا گھڑیں گی سودیا سودیا ہسپتال سریں گی مشین پریں گی کلر اس کا سفید کریں گی واہ شیخ آخنا پہی ہسپتال کھڑے نے ادا سا نا ابوظہبی شیخ آخنا پہی میں ابوظہبی تے کو جہاد چ نال کھڑے دا اوتے تیرے چٹا کلر کروے دا پکا شیخ ہم مسکینم غریبم اللہ فضلم تمام منی پرابلم منی پرابلم آدھا غریب ہوں مسکین ہوں ایسے کریں گی دلوں دیتے دے پاسپورٹ بنیں گی ٹھیک ہے دیکھو پیسے لے دی پاسپورٹ لے یا شیخ ٹھیک ہے یا شیخ تم سودی آ رہیں گی خرچ میں کریں گے جوں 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 تے کو میترین کریں گے یا شیخ یا شیخ یا شیخ ہاں تو بھائی پاکستان آدھی نا تے کو گھر والے نہ پچھانو بھائی یہ چٹوں پہلے کالوں شیخ دعا کر جی ویسی تے بعد جڑا ہن سودی وے داغی گھر خریچیں پاسپورٹ واہ اس تے تو شیخ صحیح راضی تھی گیا بھائی داغا کرائیں گی یا شیخ دعا کر شیخ تائیں مارمزان عید کپڑی کریں گی خط کریں گی سیمیاں کریں گی تو میں یا شیخ دعا کو آؤں یا شیخ دعا کروں تو دے گھر اکتا ہوں دعا سپیشل دعا کروں گھر اکتا ہوں سپیشل دعا دعا کر ٹور دیکھون یا تو پولیو کریں گی پولیو میں یا بور تیرا متاجون دو پدیشی ہوں پدیشی ہوں پدیشی آگا پاکستان غریب ہم امداد گنم مسکین ہم کاروبار نم آگا پاکستان قرضے میں دب گئیں گے وزیر اعظم صدر ہوں مو کر کلن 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 یا شیخ کلن ٹھیک ہے نا کلن غریب ہم کلن تو ٹھیک ہے تو ٹھیک ہے تو بھی ٹھیک ہے
بعد روڈ کارپیٹ بنن پھر این میں دوبارہ آویں گے دوبارہ ایتھے تے دوبارہ آویں گے ہم سے روڈ زیادہ رلیں گے ہاں ہاں بھائی میں انا عربی کو نہ گلی چھوڑیا تے 10 بھائی اگلی دفعہ نا بندے زیادہ سنی تے آخری روزاں تے یلا یلا یا شیخ مشکور یا شیخ یلا تال یلا یلا دعا اللہ کا صاحب یلا تال یلا یلا صاحب